يېقىندا ئىجتىمائىي تاراتقۇلاردا شەرقىي تۈركىستاندا چاغانلىق پائالىيەتلەرنىڭ داغدۇغىلىق ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ۋە چاغاننى تەبرىكلەۋاتقانلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئۇيغۇر ئىكەنلىكى ھەققىدە ئۇچۇرلار تارقالغان. ئاتۇشتىكى ئالاقىدار خادىملار خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ چاغان بايرىمىنى تەبرىكلىشى ئۈچۈن رىغبەتلەندۈرۈش ۋە مۇكاپاتلاش تەدبىرى قوللانسا، يەنە بىر تەرەپتىن سىياسىي ئىدىيەۋى خىزمەت ئىشلەپ قاتناشمىسا جازالىنىدىغانلىقى ھەققىدە قورقۇتۇش تەدبىرلىرىنى قوللانغانلىقى ئاشكارىلانغان. ئىجتىمائىي تاراتقۇلاردىن مەلۇم بولۇشىچە، خىتاي چاغىنىنى تەبرىكلەش پائالىيەتلىرى ئاتۇشتا ئەڭ داغدۇغىلىق تەبرىكلەنگەن بولۇپ، ئاتۇشتىكى قاتناش ساقچىلىرى ساقچىلارنى مەدھىيەلەيدىغان خىتايچە ناخشىلارنى تەمبۇردا ئورۇنلىغان ئىكەن. ئاتۇشنىڭ قازاق يېزىسىدىكى بىر كەنت سېكرېتارىنىڭ ئاشكارىلىشىچە، چاغاننى تەبرىكلەش پائالىيەتلىرىنى ھەر دەرىجىلىك پارتكوم تەشۋىقات كومىتېتى بىلەن سىياسىي قانۇن كومىتېتى، كەنت دەرىجىلىك ساقچى ئىشخانىلىرى بىرلىكتە تەشكىللەپ، ھەيدەكچىلىك قىلغانلىقى، چاغاننى تەبرىكلەش پائالىيىتىگە قاتناشقانلارغا ھەقسىز كىيىم-كېچەك تارقىتىش بىلەن بىرلىكتە، ئۇلارغا پائالىيەت ئاخىرىدا ھەر خىل تۇرمۇش بۇيۇملىرىنى سوۋغات قىلغانلىقى، بەزى جايلاردا كۈنىگە سومدىن ئىش ھەققى بەرگەنلىكى، چاغان پائالىيىتىگە قاتنىشىشنى ئاشكارا رەت قىلمىسىمۇ، ئارقىسىغا تارتىشقانلارنىڭ قاتناشماسلىق ئۈچۈن باھانە ئىزدىگەنلەر بولغانلىقى، ئۇلارنى ھەرىكەتكە كەلتۈرۈش ئۈچۈن 2 ئايدىن ئارتۇق كەنتلەردە ھەر كۈنى سىياسىي ئۆگىنىش ئېلىپ بېرىلگەنلىكى ئاشكارىلانغان. 2 يىل بۇرۇن، 19-يانۋار، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغان. ئامېرىكىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ 2 يىللىق مۇناسىۋىتى بىلەن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ۋە شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتى ۋاشىنگتوندىكى دۆلەت ئاخبارات كۇلۇبىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن بولۇپ، بىر ئاق تاشلىق كىتاب ئېلان قىلىپ، خىتاينىڭ شىنجاڭ ئەزەلدىن خىتاي زېمىنىنىڭ بىر پارچىسى دېگەن سەپسەتىلىرىگە رەددىيە بېرىپ، يىغىن ئاخىرىدا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ باش مىنىستىرى سالىھ خۇدايار خەلقئارا جەمئىيەتنى شەرقىي تۈركىستاننىڭ بېسىۋېلىنغان دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشقا ھەمدە خەلقنىڭ ئەركىن ۋە مۇستەقىل دۆلىتى بولۇش ھوقۇقىنى قوللاشقا چاقىرغان. 19-يانۋار كۈنى ئۆتكۈزۈلگەن بۇ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا شەرقىي تۈركىستان ئەزەلدىن خىتاينىڭ بىر پارچىسى ئەمەس، مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈش بىردىنبىر چىقىش يولى ناملىق 12 بەتلىك بىر ئاق تاشلىق كىتاب ئېلان قىلغان. كىتابتا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىش ھەمدە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقى، ئەركىنلىكى ۋە ياشاش ھوقۇقىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشنىڭ زۆرۈرلۈكى تەكىتلەنگەن. 2021-يىلى 19-يانۋار ئامېرىكىنىڭ شۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېيو خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرىدۇ دەپ خۇلاسە چىقارغانلىقىنى ئېلان قىلدى. كېيىنكى نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمىتىمۇ كۆپ قېتىم بۇنىڭغا قوشۇلىدىغانلىقىنى تەكىتلەپ، خىتاينى تەنقىد قىلغان. ھازىرغىچە 10دەك دۆلەتنىڭ پارلامېنتى قارار ماقۇللاپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىنى ئېتىراپ قىلغان. BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ئۆتكەن يىل ئاۋغۇستتا ئېلان قىلغان دوكلاتىدىمۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىلمىشلىرىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرۈشى مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويغان. جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئەنقەرەدە ئۆتكۈزۈلگەن ئىچكى كابىنېت يىغىنىدىن كېيىن مەخسۇس شىۋېتسىيەدىكى قۇرئان كەرىمنى كۆيدۈرۈش قىلمىشى توغرىسىدا توختالدى. ئەردوغان ئەنقەرەدە ئۆتكۈزۈلگەن ئىچكى كابىنېت يىغىنىدىن كېيىن ئېلان قىلغان باياناتىدا، شىۋېتسىيەنىڭ ستوكھولمدىكى تۈركىيە ئەلچىخانىسى ئالدىدا دانىيەنىڭ ئوڭچىل، قاتتىق يۆنىلىش پارتىيەسى رەھبىرى راسمۇس پالۇداننىڭ قۇرئان كەرىمنى كۆيدۈرۈشىگە رۇخسەت قىلىشىغا قاتتىق نارازىلىق بىلدۈرۈپ، شىۋېتسىيەنىڭ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ۋە ياكى مۇسۇلمانلارنىڭ دىنىي ئېتىقادىغا ھۆرمەت قىلمىسا، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، ناتو مەسىلىسىدە قوللاشقا ئېرىشەلمەيدىغانلىقىنى، ئەلچىخانا ئالدىدا بۇنداق نومۇسسىزلارچە قىلمىشنىڭ يۈز بېرىشىگە سەۋەب بولغانلارنىڭ ناتوغا ئەزالىق ئىلتىماسى مەسىلىسىدە خەيرخاھلىق قىلىشنى كۈتمەسلىكنى تەكىتلىگەن. دانىيەنىڭ ئاشقۇن ئوڭچىل قاتتىق يۆنىلىش پارتىيەسى رەھبىرى راسمۇس پالۇدان شەنبە كۈنى تۈركىيەنىڭ ستوكھولمدىكى ئەلچىخانىسى ئالدىدا قۇرئانى كەرىمنى كۆيدۈرگەن. ساقچىلارنىڭ ھىمايىسىدە سادىر قىلىنغان بۇ ۋەقە جەريانىدا نامايىشچىلارنىڭ پالۇدانغا يېقىنلىشىشىغا يول قويۇلمىغان. شىۋېتسىيەدە تۇرۇشلۇق تۈركىيە ئاممىۋى تەشكىلاتلىرى بىرلىشىپ، ستوكھولمدىكى تۈركىيە ئەلچىخانىسى ئالدىدا قۇرئانغا ھۆرمەت قىلىش پروگراممىسى ئۆتكۈزۈپ، شىۋېتسىيە دىنىي فوندىنىڭ دىنىي ئەمەلدارى سەردار بۇكمە قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىپ دۇئا قىلغان. سەردار بۇكمە تىلاۋەت قىلغان قۇرئان ئايەتلىرىنىڭ تۈركچە ۋە شىۋېتسچە تەرجىمىلىرىمۇ بىرلىكتە ئوقۇلغان. پروگراممىدا قاتناشقۇچىلارغا قۇرئان كەرىمنىڭ شىۋېتسچە تەرجىمىسى ۋە گۈللەر تارقىتىلغان. تۇزنى كۆپ ئىستېمال قىلسا ئادەمنى خۇمار قىلىدۇ. بەزى كىشىلەرنىڭ تەم سەزگۈسى كۈچلۈك بولغاچقا، تاماقلارنى تۇزلۇق ئىستېمال قىلىشقا ئادەتلەنگەن. بۇنى ئۇلارنىڭ ئىستېمال ئادىتى كەلتۈرۈپ چىقارغان. تۇزنى كۆپ ئىستېمال قىلغاندا ئادەمنى خۇمار قىلىدۇ. بۇ تۇز ئىستېمال قىلىشنىڭ خەتىرىنى يەنىمۇ ئۆرلىتىۋېتىدۇ. مۇتەخەسسىسلەرنىڭ كۆرسىتىشىچە، تۇزنىڭ ئىستېمال مىقدارى ئېشىپ كەتكەندە، ئاسانلا قان بېسىم قاتارلىق ئاستا خاراكتېرلىك كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. شۇڭا بىر كۈندە ئىستېمال قىلغان تۇزنىڭ مىقدارى 6 گرامدىن ئېشىپ كەتمەسلىكى كېرەك ئىكەن. مۇتەخەسسىسلەرنىڭ ئىسپاتلىشىچە، تۇزلۇق يېمەكلىكلەرنى ياقتۇرۇپ ئىستېمال قىلىدىغانلار تۇزلۇق يېمەكلىكلەرگە نىسبەتەن ئۆزىنى كونترول قىلالمايدىكەن. سەۋەبى بولسا، تۇزنى كۆپ ئىستېمال قىلغاندا دوپامىننىڭ قويۇپ بېرىلىشى ئىلگىرى سۈرۈلۈپ، ئادەمدە خۇشاللىق ھېسسىياتى پەيدا قىلىپ، نىكوتىن ۋە ئىسپىرتقا ئوخشاش ئادەمنى خۇمار قىلىدىكەن. مۇتەخەسسىسلەر شۇنداق تەكلىپ بېرىدۇكى، تۇزنى كۆپ ئىستېمال قىلىشتىن ساقلانماقچى بولسىڭىز، بىر كۈنلۈك ئۈچ ۋاق تاماقتا ھەر ۋاقلىق تاماققا ئىشلىتىلىدىغان تۇز مىقدارىنىڭ 1 گرامدىن تۆۋەن بولۇشىغا كاپالەتلىك قىلالىسىڭىزلا، 2 ھەپتىدىن كېيىن تۇزسىز تاماققا كۆنۈپ قالىسىز.